تئی جنگل ءَ چونیں خزانے آباد۔ چونیں جنگل، چونیں خزانہ؟ کئے آواز دے؟ اے کئے آواز دے؟ یک خزانہ تئی انتظار کنگے رفیق۔ ارے کئے؟ چونیں خزانہ؟ کئے؟ یار چی مجید بدے حال والا کارے چی بو؟ اگر یہ تو بل کارا من دینا چیزی اتکا۔ چونی؟ 20 ہزار من کنا، 20 ہزار تو بکا۔ وتی کاروبار کنے شرے۔ جو ہاں بہتر ہے یار۔ ہو نا، وتی کاروبار بھی شرترے۔ ارے ڈی ایم مجید، شکر اللہ پاک منی دوئیں وسر کم دے۔ ڈی ایم مجید، علی میں پیدا کتا نا، اچانک منا غیبی آواز ات۔ رفیق، بیا کہیرے جنگلا خزانے ابر۔ رفیق، بیا کہیرے جنگلا خزانے ابر۔ منا غیبی آواز پیدا کے۔ ماشا برینو منی گونا شما دوئیں جنگلا خزانے کارینو۔ برے مجید، برے ڈی ایم، پادے، پادے دیر مکنے خزانے کارے۔ ہما تو چیے گوشگا ہے؟ بلکہ تو کوئی سبزی مبزی والے ہی آواز، تو خزانہ آواز پیدا کی۔ اے نے، ڈی ایم، منا آواز اتکا۔ سبزی والے نا، خزانہ، خزانہ۔ اے گوشانی گڑا میں اشکتا ہوتے دو گوشانی گڑا۔ منی گوش صاف ہے، منہ میں بھی مان نے۔ احمد تو گنوک تو نہ بیتگے۔ اے تو داولا سکہ کپی کسی آواز نہ اشکنے ترا۔ خزانہ آواز اتکا کہ بیا کہیرے جنگل دی خزانہ ابر، دولت ابر۔ انا مجید، ما گنوک نہ بے گیا۔ ما تی گوشانی گڑا آواز اشکتا۔ رفیق بیا خزانہ ابر، رفیق بیا خزانہ ابر۔ ماشا، برے نا منی گونا، برے نا خزانہ کارے، برے پادے۔ ہما تو چونے ہبر کنگا؟ خزانہ آواز، مرچی ہی دورا خزانہ آواز۔ ہما تو منی گلا گنوک بیگا، تو برو لوگا برو۔ انا، ڈی ایم ما دروگ نہ بندگا مجید، قسمے ما دروگ نہ بندگا، من آواز اتکا غیبی، رفیق بیا خزانے ابر، شما باور بکنے، یقین بکنے۔ مارا یقین نہ کا، زحمت تو برو لوگا۔ زحمت تو برو، جی، گنوک بیگا تو منی گلا۔ ما گنوک نہ بیگا، ما گنوک نہ بیگا۔ تو برو زحمت برو۔ ڈی ایم مجید، نی شما آواز اشکونا، نی شما وتی گوشن گو تو اشکونا، شما منی سر یقین نہ کو، شما اشکونا، ہمیں آواز ات، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، شما اشکونا، نی شما اشکونا۔ نی آواز، ما ادا کسی آواز نہ اشکت۔ تو گنوک بیگا منی کہنا زامات، تو برو لوگا۔ زامات مارا کوئی آواز نہ ہے، تئی گوش بج گیا زامات۔ انا، ما گنوک نہ بیگا، من آواز میں نہ کہ، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، ما گنوک نہ بیگا، ما دروگ نہ بندگا، دروگ نہ بندگا۔ لوگا گنوک بیگا تو۔ ابے۔ اودا بچار، آیا نا بھی نہیں گوشگے۔ یہ پان والے بھی گوشگے، سبزی والے بھی، زامات پکا پکا نہیں گنوک استاد۔ پکا گنوک بھی۔ خزانہ ہے آواز۔ مرچی کی دورا خزانہ۔ ما گنوک نیا، من آواز پیدا کہ ما گوشگے۔ ما زنا وسر ابر کنگے، ما گنوک نیا۔ ما گنوک نیا۔ چی بیت ترا پٹ کے ودی سر وات؟ واللہ ما گنوک نیا۔ ما اشکتا ما گوشگے، ما گنوک نیا۔ جنین، زنا ما گنوکا۔ نہ تو شر ہے۔ جنین، انی ما پیدا کتا، منا غیبی آواز ات۔ بیا رفیق جنگلا خزانے ابر، بیا رفیق جنگلا خزانے ابر۔ ما اسپیڈ ءَ اتکو، من تئی برات ملتا دوئے، ڈی ایم نا مجید۔ ما اشانا گو من آواز پیدا کہ غیبی۔ گوشش تو دروگ بندے، تو گنوک ہے، تئی ایک برات ایشی دروگ بندے، ایک برات ایشی تو گنوک ہے۔ ما گنوک نہ، ما دروگ نہ بندا، من غیبی آواز پیدا کہ، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر۔ اے ترا غیبی آواز تا بے جنگل سورا۔ تو بھی رنتی نے بھی تو آرا رفیق زننڈے فلمی بننا بھی۔ جنے تو بھی یقین نہ کر گئے نا، تو بھی ڈی ایم مجید ہے گوار ہے، تو بھی باور نہ کر گئے، یقین نہ کر گئے، من آواز پیدا کہ، غیبی آواز پیدا کہ۔ استا آپ بیارا؟ نورا! نان بیارا برا؟ نہ، من نورا۔ تو نین تو استا منو ڈسپرین گولی کارا تئی دماغ بروبر۔ منی دماغ صحیح جنے، منی ابراج کا، منی دماغ صحیح، من آواز پیدا کہ۔ ما گنوک نے، ما گنوک نے، ما گنوک نے۔ انچو ٹیم بارے ما ابر نہ کو، انی ما گوشگے من آواز پیدا کہ، آواز پیدا کہ، شو تو دروگ بندے۔ کیا بگوشا کیا یقین کا۔ وے بکو، ما آپے رندا رواں، گیٹو دلی تالا کا۔ اعظم، ازرے کرے چہ چابی ءَ بیار قربانا۔ ادا، ادا، منی گور ترا گنوکے لگے گیا، من ترا نفسیاتی لگے گیا۔ وے نہ لا رفیق چی بیتا؟ منی جن منشی تو گنوکے نفسیاتی ہے۔ منی دوئی وسر بھی منا گوش گیا ڈی ایم نہ مجید، تو گنوکے، تو گنوکے، تو گنوکے، ما گنوک نیا۔ وے چیے ترا گنوک نفسیاتی گوش گیا؟ منی گور، منا غیبی آواز پیدا کی، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر۔ ما اتکو تئی جنا گوشتو جنین، منا غیبی آواز پیدا کی، رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر۔ منشی تو دروگ بندگے، تو گنوک پہ گئے، منی وسر بھی منا ہمیں گوش گیا، دروگ بندگے نفسیاتی ہے، میں دروگ بندے۔ چونی آواز پیدا کی؟ رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، خزانے ابر، خزانے ابر۔ لالا رفیق منا بھی یقین نہ کنگے ابرے سرا۔ کی؟ منی گور ترا بھی یقین نہ کنگے؟ وے انا، چو غیبی آواز کہتے جنگلا، او جنگلا چو سور ایر بیتے ترا گوشی کہ بس سورا زیر۔ منی گوار مئی گوشانی گنا تو اشکتا، دوئے آواز پیدا کہ رفیق بیا کہیرے جنگلا خزانے ابر، خزانے ابر، من آواز پیدا کہ من وسک توری گوشی کہ زنم گنوکا، مینٹلا۔ وے لالا رفیق، منی وتی سر درد ہے، منی سرا درد مدے۔ برو شہر ڈاکٹر ماکٹر گدو بندر برو علاج کنین وتی۔ وتی گوارے یقین نہ کنگے۔ چی جاہلیں مردم۔ منی گوار، مئے زامات کاراں تو بچار۔ سجیں میتگا مارا ڈنڈری کتا۔ ہرچی کرا رو گوشی منا گیبی آواز پیدا کہ رفیق بیا جنگلا خزانے بر، خزانہ انچو رتگا کہ سمجھیں بلکہ گنوک بہ گئے۔ باجی، سمجھ کار نہ کنے زاماتے گونا۔ ہرچ نیمگا رو، بیا جنگلا خزانے بر، بیا جنگلا خزانے بر۔ اے کلی آواز ہمشیا پیدا کی، جو تمہیں دماغ خراب کتا ہے۔ لالا ڈی ایم، لالا مجید، منا بھی ہمیں گوشتے، گیبی آواز پیدا کہ بے خزانے بر، گیبی آواز پیدا کہ بے جنگلا خزانے بر۔ منی گوار، اے طریقہ نہیں۔ اے ہبرا تو بل شتا قاسم کرا۔ گوشی منا آواز پیدا کہ گیبانی رفیق بیا جنگلا چی خزانے بر۔ شتا ماسی کدو کرا۔ اودا بھی ہمیں گوشتی کہ منا گیبی آواز پیدا کہ ماسی جنگلا کا رفیق خزانے بر، خزانہ دا انچو رتگا۔ ایوا آئے نہیں، شی دماغ گندگا بروبر نہیں۔ ہبرا اشکن، شتا سلیم میں کرا۔ آئیا ہمیں بر گوشتگی، شتا وقاص کرا، آئیا بھی ہمیں بر گوشتگی۔ اے دعوتی جی زیادہ فاسٹ بن گئی شو۔ لالا ڈی ایم، لالا مجید، ماشی بارے اسپتال دماغی حوالے پکنے خودو بندرا۔ قسم زامات جو استن پوری دعوتی بنتا۔ ہر دو کیا ٹکری۔ مجید، ڈی ایم شر شما منا ملتا تا۔ برینو جنگلا خزانے کارینو۔ منا آواز پیدا کہ رفیق بیا جنگلا خزانے بر، رفیق بیا جنگلا خزانے بر۔ برینو، ماشا برینو خزانے کارینو۔ برینو، منا غیبی آواز پیدا کہ غیبی۔ یار زامات، تو سوچ جنگلا، برے ترا اسپتالا برے تو گنوک بیگا تو سجے میتگا میں عزت ریکت کا ما پتا ہوا۔ نہ، نہ، ما گنوک نہ بیگا، ما سارا جنین، منا غیبی آواز پیدا کہ رفیق بیا جنگلا خزانے بر، برے خزانہ منی واسطہ ایرے، خزانہ منی انتظار کنگے، برینو خزانے کارینو۔ یار زامات تو گنوک بیگا، ترا اسپتال ضرورت ہے، جنگلے انا، برے ماشا انگے اسپتال رو شترے۔ جنین، جنین، ما گنوک نہیں، منا آواز پیدا کہ غیبی۔ برو منی براتانی گورا ترا شہر اسپتال ء برا۔ نہ، نہ، من اسپتال نہ رواں۔ ماشا برینو منی گورا خزانے کارینو برینو۔ من زامات تو گنوک بیگا واللہ۔ شما اسپتال برے۔ شما منی سر یقین نہ کنگے؟ ما نوش کنگے، ما چوتی سر یقین کنے۔ منی سر یقین نہ کنے، ما دروغ نہ بندا۔ ما کجا چی یقین کنے زامات، مارا آواز نہیں کہ ترا آواز پیدا کہ۔ ما دروغ نہ بندا، منا آواز پیدا کہ غیبی، منا آواز پیدا کہ۔ مارا آواز نہیں کہ کلی ترا آواز پیدا کہ۔ ما گنوک نہیں، ما دروغ نہ بندا۔ بیا کئی جنگل، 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 خزانے بر۔ یا خزانہ تی انتظار کنگے رفیق۔ مجید، ڈی ایم، جنین، شما اشکونا، نی و شما اشکونا، نی یقین بکنے من آواز پیدا کہ غیبی، بیا رفیق جنگلا خزانے بر، شما اشکو، ہمی آواز ات، ہمی آواز ات، شما اشکونا، برینو دیر مکنے، دیر مکنے، برینو۔ یار زامات، ما اشنکو، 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 یار تو گنوک بیگا جی۔ یعنی اکرے بلے آواز بھی شما اشنکو؟ ما اشنکو۔ تو مارا آواز نہیں کہ ترا آواز پیدا کی۔ مجید تو نہیں اشنکو؟ ما اشنکو۔ جنین تو بھی اشنکو؟ انا۔ ڈی ایم تو بھی اشنکو؟ انا۔ یعنی بلے آواز ہے رفیق بیا جنگلا خزانے بر شما صحیح نہ اشنکو؟ یار ما اشنکو، نکو، نکو، تو چیا نا دماغ خراب کنگے؟ شما یقین نہ کنے، شما یقین نہ کنے نا، ما روگے جنگلا، ما خزانے کارا شمارا پیش دارا، ما خزانے کارا، من آواز پیدا کہ، پیدا کا۔ وای برو بگری تے کار کرا مکل آرا۔ ما گنوک نیا، گنوک، جنین توے، تی دوئی براتا، من آواز کائے گئے، من آواز کائے گئے، جنگلا ما روگے۔ یار ڈی ایم، بریشے جنگلا چی گرے، ہمودا چی اسپتالا بری نہیں چی ہمارا تین نے دلا داتا یار۔ یہ یار، ڈی ایم چی گرے، ڈائریکٹ بری نہیں۔ بھائی، باری یار، سے آؤ۔ ہمارا۔ یہ وہ آ نہیں، نہیں۔ مجید، منی گوارا، باقی ما گنوک بیگے، نفسیاتی بیگے، کوئی خزانہ مزانہ نہیں۔ کالی پلی من آواز اتکا رفیق، بیا جنگلا خزانے بر، کجے دا خزانہ؟ ما جنگلا واتکگا۔ آ یستے، آ یستے، شیشے باغے چیرا نشتگے، باغے چیرا نشتگے، شیشے باغے چیرا، شیشے باغے چیرا۔ پیسے، سورا، ابا، ابا، ابا۔ اے یار، ڈی ایم۔ ہاں۔ اے میں زاماتانی کجا بہ پٹے نفسیاتی ہے یار، کرے بلائے جنگلے۔ وت وا گنوکے، وتی گونا اور مارا بھی گنوک کتگی، ما جنگل پہ جنگل سے پٹگئے نہیں۔ کیا قسمے ببلی سے ڈائریکٹ برے اسپتال آ، برے انگو چاری نہیں۔ اے ڈی ایم مجید، ادا بے ادا۔ ارے ہاں، گنوک، گنوک، ارے، ارے، گونی تھی۔ ڈی ایم مجید، ما شمارا گوشتا نا، منا غیبی آواز پیدا کہ بیا رفیق کہیرا جنگلا، خزانے بر، پیسے بر، سورا بر، شما یقین نہ کتا، شما نا گوشتا گنوکے، نفسیاتی، ادا بیتا۔ چو مال۔ چما پچ کنے، چما پچ کنے بیچارے، یہ سورا، یہ پیسے۔ واہ زامات واہ۔ شما یقین نکو، شما یقین نکو، شما نا گوشتا گنوکے، نفسیاتی سمجھتا۔ مجید، زامات انچو سور، چو پیسہ ملتا، ایشا خوشی۔ صحیح گوشے لالا ڈی ایم، اکا سور، اکا پیسہ، ما زندگی بھر محنت بکنے مارا نہ ملی۔ خوشی نے نیم نیم کنے تو بہتر انچو بھی نفسیاتی ایشی۔ بالکل صحیح گوشے تو۔ جانا چاہیے بیا۔ نہیں خوشی نہیں۔ ڈی ایم، 2 لکھ روپے ما ترا دیا نا، 2 لکھ روپے ما مجید دیا۔ شما منی وسط نہیں تا، منی برات تا، بے فکر بیتا۔ مارا 2 لکھ نہ لوٹی۔ تھوڑا۔ مارا درستے لوٹا۔ نہیں، نہیں، درستان مارا بجے۔ درستان نہ دیو۔ مجید چیز کرنا۔ نہیں، ٹھیک نہیں۔ خدا چی درستے۔ خدا چی درستے۔ میرے کرک وہ میں۔ خدا چی درستے۔ مجید، واب زاماتا دیست۔ ہاؤ۔ آواز زاماتے واسطہ اتاں۔ ہاؤ۔ خزانہ مارا ملنے۔ لالا ڈی ایم، نیم نیم، ہاں؟ بالکل نیم نیم۔ اے بلی ہمدا کپتا سے کیر کچک مچک کی ہو رہا۔ پری لالا ڈی ایم، پری۔ باجی زامات۔ وے چی بیتا زامات، شما زامات کجے؟ باجی زامات۔ وے چی بیتا لالا، من جلدی بگو، من دل لرز گئے۔ زامات شیر دپا بیتا باجی۔ چی زامات شیر دپا بیتا، شما کجا بیتے گڑا؟ باجی یک شیر نہ بیتا۔ پورا سے شیر بیتگا باجی، سے شیر۔ یکے دست دپا بیتا۔ یکے پاد گون بیتا۔ یکے سر دپا بیتا۔ ما گو مصیبت را برو اسپتال، برو اسپتال، تو عقل کم نیا برے نازو۔ زامات۔ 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 اللہ دگی من کے ہستی یہ علاوہ۔ باجی پکر مکا، تی برات ہست، تی برات تی گناہ اللہ دے کمک کنا ترا اللہ۔ پیسہ کجا شتا؟ بیا! مجید! یہ دوی وزرک منی کجا شتا؟ ہاں؟ منی گلے وسرکانا منا کشت۔ ایشانا پیسہ سور دیستا۔ ایشانا منا کشت۔ ارے ایشانا منا کشت۔ وتی وسرکا منا کشت۔ ارے بس منا وتی برات سمجھتا، شما منا کشت۔ ایشانا منا کشت۔ ایشانا پیسہ دیستا۔ ایشانا منا کشت۔ اصلی رفیق آئے، تو روح نی تو چے کت کنے؟ ارے پیسہ مردماں کور کا، اشانا منا کشت۔ مجید، ڈی ایم شما شر نکو، واللہ شما شر نکو۔ ارے، ارے منا مگس ورگے، اے مورا دیرے، اے مورا، اے منگڑ، منگڑ منا ورگے۔ ابے، گروگے ہو، منی جنا ٹگینگے ہو، منا کشتگے۔ زامات منا یل نہ بنی۔ یک شیر نبیتا۔ ابے، چونے گڑون دروگ بندگے، جنین، منا کوئی شیر آتی کشگا نہ وارتا، ایشانی جندا منا کشتا، تی دوئے براتا نہ منا کشتا، یہ دروگ بندگے، وتا شودگے، تاپا دیگے، سر پہ گنا، چوشے گڑون، چوشے دروگ، چوشے چربٹی، ایشانا منا کشتا، جنین، ایشانا سور، پیسہ دیستے، کور بیتا تی برات، ایشانا منا کشتا، انی دروگ بندگے۔ اے، راجی زامات منا یل نہ۔ شیر بیتگا۔ ارے، ڈی ایم خدا چی ترس، خدا چی ترس، تی چک گنجا بے باتا، دروگ بندے۔ جنین، یہ مگرمچھ کا آنسو ہے، یہ دروگ بندہ، ایشانی یار تسری نیا، ایشانا منا کشتا، ایشانا منا کشتا۔ تو برے جنگلا لاش رے، جنین منی آواز ہے اس کا۔ ارے جوان۔ باجی پریشان مبو، ما تی برات ہستے اللہ۔ ارے برات نی شک شر شامات دروگ بند۔ ایشانا جنین، ایشانا سور، پیسہ دیستا، ایشانا منا ساجے کشتا، ایشانا منا کشت۔ برے منی لاش ہوتا، اے جنگلا، پادا جنین، جنین۔ باجی، ما کو زامات بدلا، ما بمرتے شر زامات، مشتے شر زامات۔ ارے زامات بو، ہمشارا وت زامات وانی دروگ بند۔ اے دروگ بندگا جنین، اے دروگ بندگا۔ ادا تر، ادا تر، ادا سک سکی کنگے، سک سکی، پریتی، منافقی کنگے، جنین۔ جنین منی آواز اشکا، منی آواز اشکا، تئی دوئیں برات بے ایمانا۔ باجی اللہ ترا صبر بدنتے۔ چلے ابرا ترا میں، چلے ابرا ترا میں۔ ایشاں جست کا پیسہ کجا، سور کجا؟ باجی، منو تمبو والے گوشا نا۔ منی گوار پریشان مبی، بٹ والے ما گوشا۔ سیدی۔ شرکی۔ یا اللہ، منی دوئیں وسرکانا منا ناجائز کشت۔ ما شنا گوشتا بیتا منا آواز پیدا کہ رفیق بیا کزانے بر، شنا گوشتا تو گنوک ئے، گنوک ئے، جو منا کزانا ملت، اے بے ایمان بیتا دوئیں، دوئینا منی گٹ گئے، منا شنا کشت۔ یا اللہ منا طاقت، یک انچیں پاورے بدے، میں دونوں چی بدلے بگراں، میں دونوں بکشاں، پدا چاہے منا بر آسمانا، اے دونوں چی میں بدلے بگراں، یا اللہ، یا اللہ، یا اللہ منا پاورے بدے، یا اللہ شنا منا ناجائز کشت، ناجائز، ما بھی شنا بکشاں چی بدلے بگراں، یا اللہ، یا اللہ منا طاقت بدے، یا اللہ طاقت بدے، یا اللہ۔ یا اللہ، شکر تئی مالک۔ مجید، ڈی ایم، انی ما شمے اچر نچر، کتر متر کناں، ما پیدا کن، شما منا کشت، نی ما شمارا کشاں۔ پیسہ شما دیستا، سور شما دیستا، شما کور بیتا، شما ٹیلک ٹپتا۔ ون ٹو فائیو کے درتا، ہاں؟ خبر ترا بولتا ہوں۔ صحیح بتا۔ اے جنگل تو پجا کارگا؟ ہو لالا ڈی ایم، اے ہمے جنگل زامات ما کشتی دور داتے سور پیسہ برتا۔ انی منی کہلا یہ لاش کانگی مانگی نا وارتا نا۔ وارتا؟ چنڈ چنڈ کتگے برتگے شی۔ ایک دپارے کتا برتگے شی۔ پر تو ادا چی اوشتاتگے؟ باز روچ چہ رند مئے جنگل ءَ اتکگ ات نا۔ دل ءَ گو کپو ادا ہوش۔ بچار جنگل ءَ۔ او راست شما گو، ما شمے زامات آں۔ ہمے جنگل ءَ شما منا کشتا نا۔ منی لاش وا کانگی مانگی وا، بلے شمے لاش بلبل وا، جنگ وا، کوئل وا۔ شمارا بھی ما کشاں ہمے جنگل ءَ۔ زامات، زامات، معاف کو، زامات۔ واہ، زامات معاف کو۔ او زامات معاف کو۔ شما پیسہ سور دیتا، شما زامات کو۔ وتی گوارے کرا دروگ بندتا کہ شیرا وارتا۔ واہ بھائی واہ۔ منا معاف کر، غریب، منا معاف کر، زامات۔ کوئی معافی معافی نہیں۔ شمارا بھی میں کشاں، شمارا کشاں، شمارا زندگ پیدا کنے۔ بے ایمانے وسر کا، شما منا بگوشتے سور بدے پیسہ دے، میں شمارا زن نہ داتا، بلے شما منا کش، شما منا کش۔ زامات، سور انگا ایرا۔ ما کایا تی کایا۔ نی ما ترا جنا گرمی گرمی شامات۔ بے ایمان۔ بے ایمانا، غلط کرے شمے گورا غلط بی، یہ دنیا دستور ہے۔ مجید، کجا تچے تو؟ تو بھی نہ بچے، پیدا کما گڑومبنگ گڑومبنگ۔ زامات تو مرتگے؟ صحیح گو، منی لاڈلے وسر، ما مرتگا۔ اے روح، اے روح، روح، ہاں، منی باڈی ہے۔ زامات منا معاف کر، زامات، زامات منا معاف کر، متی لاڈلے وسر کو متی سینا تو ناز کتا۔ بابی تی لاڈلے زامات بیتگا، ہاں، تو رحم وار، تو ترس وار، ہن ساتھ تو کتا، زور جن گیا تو، یہ میرے واسطے تیار بھی۔ زامات، 100 روپے سے دو اور لوگا، صرف ما 500 وارتا، زامات منا معاف کر۔ ایسا نہیں منا 100 روپے سے نہ لوٹی، منا تی موت لوٹی، موت۔ زامات منا معاف کر۔ زامات منا معاف کر، متی لاڈلے وسر کو تو۔ اے نا، بے ایمان، 100 روپے تو پیسہ دیتا، 100 روپے تو یہ نزد متی زاماتا، تی زاماتا نا، تی زاماتا۔ زامات منا معاف کر، معاف کر۔ موت لوٹی۔ ہلو، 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 زامات منا معاف کر، زامات، زامات منا معاف کر۔ اللہ، زامات منا معاف کر، زامات منا معاف کر۔ زیادہ پچے کر رہا ہوں۔ ارے تو نہیں گٹا پتا۔ زیادہ بتائی گٹا پتا۔ معاف نہ کرنا۔ مجید! دگرے واسطہ کٹا پوچے وت کپے۔ اللہ گوشی کنی بینی۔ پیسہ مال دولت اچو وچے کہ انسان انسان کشگے۔ بس منی اللہ، ما وتی بدلا گتا۔ نی منا بر بردا، ما وتی بدلا گتا۔ ما وتی بدلا گتا، ما دوئے کشتا۔ نی منا بردا بر، نی منا بردا بر، نی منا بردا بر، نی منا بردا بر، نی منا بردا بر۔